انهي سان منهنجي شادي ٿي وئي نه، زندگي منهنجي سيٽ ٿي ويندي، سڄي عمر مان تنهنجو غلام رهندم. هيڏي ڏس، پيرين پوائين ته بس ڪو چڪر ڪر جي هن سان منهنجي شادي ٿئي. ها، ٿي ويندي. هي ڪو مسئلو آهي؟ مان وڏا وڏا مسئلا حل ڪيا آهن، توکي سڄي ڳوٺ جا فيصلا ڪير ڪندو آهي؟ چئين ته ائين ٿو ڄڻ تنهنجي ڀيڻ آ. اڙي ڀيڻ کان وڌيڪ آ. راضي ٿي ويندي نه؟ آرام سان ٿي ويندي. ڇا چوانس؟ اهڙيون ڇوڪريون هڪڙي شيء تي ٻرنديون آهن. ڪهڙي تي؟ آء لو يو. آء لو يو. انگريزي لفظ توکان چڙهيل آ. مان معنيٰ آء لو يو مان توهان سان شادي ڪرڻ ٿو چاهيان. نه ڙي، مان توسان پيار ٿو ڪيان. پيار ٿو ڪيان. پهريان وينديس، مان هلندومانء گڏ. ها. اتي به جيئن بيٺي آهن، ڀڪ سان وڃي السلام عليڪم. السلام عليڪم. السلام. هوء چوندي وعليڪم السلام. اڙي هوء چوندي. هوء اڇا هوء چوندي. هوء چوندي وعليڪم السلام. تون چونديس excuse me. Excuse me. I talk to you. I talk to you. ها معنيٰ مان توسان ڳالهائڻ ٿو چاهيان. مان توسان ڳالهائڻ ٿو چاهيان. پوء چوندي يس. اڇا. ڇا چوندي؟ يس. ڇوڪري چوندي هو تون نه چئو. ها. ڇا چوندي؟ يس. يس چوندي. پوء تون چئجانس آء لو يو. آء لو يو. بس سيٽ ٿي ويندي. اهڙيون ڇوڪريون ٽڪ ٽاڪر ڇوڪريون نشي تي مرنديون آهن. ۽ تنهنجي ته ماشاء الله پرسنلٽي آ. سهڻو لڳان ٿو. هي هي ائين ٿو لڳي ڄڻ ٽرڪ مان جيڪو ڏاند منڍي ڪڍي بيٺو آ. ڇاپر هيٺ ڪر ڊڄنديون آهن ڇوڪريون هيٺ ڪر. ها اڇا. هل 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 هل. ها مولا. هل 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 هليا. آء لو يو. مان توهان سان شادي ڪرڻ ٿو چاهيان. شادي؟ ها شادي ته مان توسان ڪندم پر منهنجون ڪجهه شرطيون آهن جيڪي توکي مڃڻيون پونديون. ها ها ڪر ها ڪر ها ڪر ها ها تنهنجي هر شرط منظور آ ٻڌاء ڪهڙي شرط آ؟ پهرين شرط منهنجي اها آهي ته تون پنهنجي خاندان وارن سان رابطا ختم ڪر. تون انهن کي ڪال ڪري چئو ته هو تو ڏي ٻيهر ڪال نه ڪرن ڪڏهن به. ها ڪر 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 ڪر. هلو ها با اڄ کان پوء مان توهان جو پٽ نه آهيان. ها. ناهي مون کي توهان جي ذري ته ڪو منهنجو ڀاء ناهي ڪو منهنجي ماء ناهي توهان سان منهنجو ڪو رشتو ئي ناهي توهان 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 ڪجهه به ناهيو منهنجا بس ڪنا آهيو توهان توهان نه صفائي ڪندا آهيو نه تڙ ڪندا آهيو نه واش روم ڌوئيندا آهيو نه برش ڪندا آهيو بس اڄ کان پوء مان توهان جي گهر ئي نه ايندم منهنجو رشتو توهان سان ختم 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 ٻيو حڪم جانا. ٻي شرط منهنجي اها آهي ته جيڪا اها تو وٽ ڪني موبائل آهي نه اها اها تون ڦٽي ڪري ڀڃي ڇڏ. جانا موبائل به ڀڃي ڇڏيم گهر وارن کي به الوداع ڪيم آخري شرط ٻڌاء منهنجي جانا. ٽين شرط منهنجي اها آهي ته اهو جيڪو تنهنجو دوست آهي نه تون ان کي ڇڏي ڏي. ته صحيح آهي رن جي ڪري رن جي ڪري رن جي ڪري رن جي ڪري دوستي ختم. جانا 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 توهان جون مان ٽئي شرطيون پوريون ڪري ڇڏيون هاڻي ته جانا مون سان شادي ڪر نه جانا. شادي؟ ها مون سان. ادا توهان ڪير ۽ مان شادي ڇا جي شادي؟ ادا؟ ڪهڙو ادا ڇا جو ادا؟ هاڻي مون کي چئي مان توسان شادي ڪندم منهنجون ٽي شرطون پوريون ڪر. مان گهر وارن کي فون ڪري بيزاري ڏني، موبائل پنهنجي ڀڃي ڇڏي، پنهنجي دوست کي تنهنجي ڪري جدا ڪيو پادر هنيا. ادا مان هيڊ فون ۾ پنهنجي فرينڊ سان به ڳالهايان مان ان کي به چوان. اڇا منهنجي لڳي توهان مون سان ڳالهايو پيا هيڊ فون تي ڳالهايو پيا. ادا توهان منهنجا ڀائن جهڙا آهيو اهڙي ڪائي ڳالهه ناهي مان ڪال تي ڳالهايان پئي. ٺيڪ آ ٺيڪ آ منهنجي ادي منهنجي غلطي آ تون وڃ بس مون ڪارو ٿي ويو. هيڊ فون تي ڳالهائي پئي منهنجي لڳي مان کي چئي ٿي سڀ ڪجهه. ايترو ته سوچيان مان تنهنجي بچپن جو يار هڪ رن جي ڪري تون مون کي ڪٽيو. خير آهي. ڪٽي ته ڪٽي پنهنجي موبائل به ڀڳو. منهنجو خير بيستي ڪيئي سو ڪيئي. موبائل به ڀڳئي ته خبر ٿي پينل ڪيڏا مهانگا آهن انهن سيٽن جا. هي وٺ. هي منهنجي آهي. ها هاڻي منهنجو توکي ڇا چوان. اڙي تون پنهنجي گهر وارن جي به بيستي ڪئي، پنهنجي پيء ماء ڀائرن جي، انهن سان به لاء دعا ختم ڪري ڇڏيئي. هر شيء وئي. ايڏو انڌو ٿي ويم مان، چريو ٿي ويم. وئي. هاڻي مان ته پنهنجي گهر وٺي هل. مان پنهنجي گهر ڇو وٺي هلان؟ پوء يار آ نه ڇو؟ يار ڇا جو يار آهي؟ رن ڏٺئي پادر آهي، هاڻي يار آ. ڪاڏي وڃان؟ جاڏي وڃڻو ٿي وڃ. اهو ٿي عشق ادا، اهي اٿو رنن جا چڪر. يار به ويا، دوست به ويا، ابو به ويو، اما به وئي، هوء نڀاڳي به وري ادا ڪري وئي. ڪاڏي موڪارو ڪيو؟ هيڏي وڃان، هيڏي وڃان ابا.